دزگوہاراں جم کاں، ماہیں سمیاں ہمراہ کاں، کریمہ ءِ رند پداں جنزاں کاں، مرگ ءَ را مڑاہے گون کاں۔ میجر مجید۔ مرد گوں مرکباں سنجی، زال گوں زیوراں ہنجیناں، ورنایاں سلاہ سنجیناں۔ شے شولان۔ ما اگاں وتی گوست ءَ بچاریں، راجی جنگانی پڑا بلوچ شیرزالاں وتی سر نہ دزتگ ءُ جنگانی پڑا گوں وتیاں ہمکوپگ بوتگ انت۔ چوش کہ شیرزال بانڑی شیہک کہ آیاں قربانی داتگ۔ انچوش کہ مروچی لیلا ہالد، جمیلہ جزائری، سمرم کرد ءُ دگہ بازیں شیرزال کہ مروچی میان استمانی ہلکواں ہم پجارگ بنت۔ بلوچ شیرزالانی جہد ستا کرز انت۔ بلوچ شیرزالاں مروچی وتی سرجمیں چاگرد گوں جنز ءَ ہمراہ کتگ ءُ اے یک بلاہیں آگہی یے وتی راج ءَ را داتگ ءُ راج سرپد کتگ کہ بلوچ پیدائشی گلام نہ انت۔ بلوچ ءَ گلزمینے ہست، وتارا دود ءُ ربیدگ ہست ءُ بلوچ چہ 1666 ءَ وتی واجہ وت بوتگ۔ بلے بلوچ پہ زور ءُ شمشیر ءِ دہر ءِ زوراکاں گلامانی گلام داشتگ۔ زورگیر سرپد بوتگ کہ کریمہ ءِ شہید کنگ ءَ پد بلوچ شیرزال ءُ مات ءُ گوہار بیم ءُ ترس ءِ آماچ بنت، بے ترک ءُ توار بنت۔ چو نزانت بدواہاں لگوریناں کہ ما بلوچیں ءُ مرگ بہا زیریں۔ مرگ بہا زیرگی چیزے نہ انت، بلے پہ وتی ننگ ءُ ناموس ءُ گلزمین ءِ ہاترا تہلیں مرگ ءَ ہم بہا زورنت۔ لگوریں دژمن ءَ چو نزانت کہ کریمہ ءَ چہ پد ڈاکٹر مہرنگ جہ جنت، بانک سمی چست بیت ءُ ہمے داب ءَ اے دگہ شیرزال لانک بندنت کہ مروچی آیانی جہد مئے گوں شمئے دیما انت۔ بلوچ ماتاں سر بستگ ءُ پلگدیں سرمچار پیداک کتگ۔ ہمے داب ءَ بلوچ ماتاں بانک بانڑی، بی بی گل بی بی ءِ دروشم ءَ ڈاکٹر مہرنگ، بانک سمی ءُ دگہ بازیں شیرزال ہم رودینتگ۔ مروچی مئے مات ءُ گوہارانی کرد ءَ کہ چارے، چہ گل ءَ چمانی ارس ایردول بنت۔ بانڑی شیہک، بانک گل بی بی ءِ ترانگ نوک بنت۔ ماں بلوچ جنز ءَ شیرزالانی بلاہیں کردے بوتگ۔ میان استمان ءِ کجام آجوئی ءِ جنگ ءَ راجدپتر ءَ کہ چارے، شیرزالیں مات ءُ گوہارانی کارست جوان گندگ ءَ کئیت۔ شہید ازگل، شہید یاسمین ہر روچ زرد ءِ کنٹگاں جنزین انت، چوشکہ بانک زرینہ مری تاں روچ ءِ مروچی گوں وتی کسان سالیں زہگ مراد ءَ گار ءُ بیگواہ انت۔ اے بیگواہی بلوچ ءِ پیشانیگ ءَ سیاہیں ٹکے۔ اے سیاہیں ٹک ءَ آجوئی ءِ پیاپیں نوکاپ ءِ شہکورے گشودیت۔ مروچی ہوشاب ءِ کسان سالیں شہیداں اللہ بخش ءُ شراتون ءَ فلسطین ءِ کسان سالیں شہید صابرہ ءُ شتیلہ ءِ یات پدا زندگ کت کہ بلوچ ہم چو ایدگہ زندگیں راجانی وڑا پہ وتی گلزمین ءِ آجوئی ءِ ہاترا قربانی دات کنت۔ ہوشاب ءِ ویل ءَ مئے شیرزالاں، مئے جہدکاراں، مات ءُ گوہاراں کپن سرا بست ءُ زورگیر ءَ گوں کاٹ ءُ واٹ بوتنت۔ ہوشاب ءِ شہیدانی پیرک واجہ مہراب ءُ ایدگہ کس ءُ وارث وتی مہرانی امباز ءَ زرتنت ءُ آہانی گم ءُ رنج ءُ درد بہر کتنت۔ آیانی درداں گوں شریدار بوتنت۔ آیانی گم ءُ رنجاں ہوار بوتنت۔ شہیدانی جنازہ ہم مئے شیرزالاں وت کوپگ داتنت ءُ عزت ءُ شرپے ءَ ماں شالکوٹ ءِ نیو کاہان ءِ شہیدانی قبرستان ءَ گلزمین ءِ باہوٹ کتنت۔ ادا زورگیر ءَ بلاہیں ٹپے وارت۔ بلوچ ءَ وتی ہمت، جوانمردی ءُ دلیری ءَ پیش داشت۔ زورگیر ءِ لشکر ءَ کلوہے دات کہ تو بکش، بلے ما پہ کشگ ہلاس نہ بیں، ما پہ کشگ لگور نہ بیں ءُ تئی تپنگ ءُ ٹوپ ءُ مارٹرانی بیم ءَ ما لپرزگ نہ بیں۔ بلے صد اپسوز کہ مروچی بلوچ ءِ سرا ظلمے کہ بیئگا انت، چیزے مردم بے ترک ءُ توار انت، چہ ترس ءَ گار انت۔ ترسے نہ ترسے ترا کشیت، کل بلوچ تپاک انت۔ من کلیں بلوچاں نہ گوشاں، من گوشت کہ چیزے بلوچ بیایت گوں وتی جنزا ہوار بہ بیت، گوں وتی براتاں ہمکوپگ بہ بیت، لگور مہ بیت۔ لگورانی نام ماں راجدپترا چو صادق یا باجو یا میر الیار ءِ دابا پیش دارگ بیت۔ بترس ات، ہما وہدا کہ راجدپتر شمارا چے وڑا یات کنت۔ شہ لچہ کار ملا فاضل گوشیت، برات ہما انت کہ ستک و دل براتا گون بیت، لانکا بندیت و ہمک کارا شون بیت، چو نچاریت کہ دیمترا باریں چون بیت۔ و کریم دشتی گوشیت کہ پرشتگاں سوت انت پہ سالونکیں حمید، آ کہ مردے مرگ پہ وشیں نام کنت۔ و مبارک قاضی گوشیت کہ ہتکگ انت گرانیں نوبت و جنگانی بہار، دیم پہ ماتکوہاں رپتگ انت ملیں سرمچار۔ گوانک جتگ ڈیھ ءِ مادریں ہاک ءَ بزگی، جہ جتگ پیراں بستگ انت ورنایاں قطار۔ بلوچ شاعر و کواساں دائما وتی راج ءِ جہگیری کتگ و راہ اش شون داتگ۔ بلوچ ءِ شاعری بلوچ راجی جنز ءِ سرشون انت۔ شاعر و نبشتہ کار چہ سرکار ءِ بیما لگور مہ بنت کہ آؤکیں وہد و پدریچ آیاں جست کنت و حساب گیپت۔ تپاکی آجوئی ءِ مانزمان انت۔ بلوچستان آجو بات۔ نبشتہ کار میجر مجید۔